گدان پوڈکاسٹ ءِ چاروکاں مہرانی دروت سر باتاں۔ شرفمند ہر جاگہ و ہر کجا شمئے زندمان وش با۔ مروچی کہ مئے پوڈکاسٹ مئے گوستگیں مراگش ءِ دومی بہر ایں کہ آئی تہا ما میان استمانی سیاست ءِ سرا گپ کنگا اتاں کہ میان استمانی سیاست مرچیگ ءَ چہ 300 سال ساری چے بوتا، 300 سال ساری دنیا ءِ تہا جنگانی سبب چے بوتگاں اور ملکانی انٹرسٹ چے بوتگاں۔ وہدے کہ آ زمانگ ءَ تیل اور گیس یا کہ انڈسٹریل ایریا زمانگ نہ بوتا، گڑا آ دوران ءَ ملکانی لوٹ یک پرچہ یورپ ءَ یا کہ امریکہ ءَ یا کہ ایدگہ ہرچی کس کہ ملک بوتگاں، آیانی دومی ملکاں نشتہ قبضہ کرتہ کہ آناں کالونی جوڑ کرتگاں۔ گڑا مروچیگیں مراگش ءِ تہا ما بلوچستان ءَ گوں ہوار گوں وتی ریجن ءِ حوالے کہ اودا رشیا گون انت، اودا چائنا گون انت، اودا ایران گون انت، اودا پاکستان گون انت، اودا بلوچستان گون انت۔ مرچیگیں مراگش ءِ تہا ما گپ کناں کہ امریکہ و اسرائیل ءِ ہما انٹرسٹ کہ استاں کہ آ پیسر ءَ کجام ملکاں کہ بوتگاں، مرچاں آ بدل بواناں، ہما بدلی بلوچ ءِ عاقبت ءَ چہ رنگ ءَ بدل کرت کنت۔ گوں ہمے پیمیں جست کہ آ بلوچستان ءِ آزادی ءِ حوالے ءَ یا کہ ایران ءِ سر ءَ حملہ ءِ حوالے ءَ یا پاکستان و افغانستان اور ہندوستان ءِ عاقبت ءِ بابت ءَ وتی ریجن ءِ حوالے ءَ کہ اود ما بلوچستان ءَ ما نشتگاں، آئی باندات چون بیتیں، آیا بلوچ ءَ را اے موقع کہ رست ءَ بلوچ وتی ملک ءَ یک آزادی ءَ گپت کرت کن، اگاں آزادی ءَ گپت گڑا ہما طریقہ و راہبند چی آں؟ مئے پوڈکاسٹ گوں واجہ جمال ناصر ءَ کہ مروچی کہ مئے دومی بہر ایں، گڑا بیائے مروچیگیں مراگش ءِ دومی بہر ءَ دلگوش کناں کہ بلوچ ءِ لیڈرشپ ءِ کوالٹی چی آں، بلوچ ءِ پالیسی چی آں، بلوچ ءِ وتی آؤکیں ملک ءِ جوڑ کنگ ءِ راہ و راہبند چی آں۔ ہمے سرجمیں جستاں کہ مروچی ما اندیم ءَ ایرش کناں، گڑا بیا دلگوش کناں گوں مروچیگیں پوڈکاسٹ ءَ۔ نوکیں چیزیں ترنگت ءَ من کائیں ترا جست کنیں، بلے کمو پدا ہما ایسٹ انڈیا کمپنی اور ہندوستان ءِ سر قبضہ ءِ حوالے ءَ، بلوچستان ءِ ہما دوران کہ فرض کن برطانیہ ات بلوچستان ءَ سے بہر کو، شہ بہر کنگ ءَ چہ ساری بلوچستان ءِ مطلب حیثیت چی بوتا اور پرچہ بلوچستان ءَ بہر کو؟ بلوچستان ءِ ایشی سرا بازیں بلوچاں وت تاریخ لکھتا، منا چہ شتر زاناں گیشتر آئی علم و زانت است ایں اے ایشو سرا، بلے من کہ ہرچی سرپداں بلوچستان و یک بلوچستان ءَ بچار ما، منی خیال ءَ اے چیز ما، من و تو پرسنل بھی اے چیز سرا گپ کتگ کہ بلوچستان ءَ پاکستان ءِ کہ بازیں کہ ہمے پٹو آں یا تو گوشے کہ ہمے کاسگ چٹاں ہر وقت کاینت مرچاں ٹویٹر لکھن بلوچستان و ہچ نہ بیتہ، بلوچستان و پاکستان صوبہ حساب جوڑ کتہ دام دیمات کن۔ آ بیوقوف دنیا تاریخ ہم نہ زاناں، نہ میپ رواں چاراں۔ بلوچستان دنیا ءِ، دنیا تہا پیسرا ریاست باز کم بیتگاں، باز کم بیتگاں۔ ریاستانی تعداد، تو گوشت کنے کہ تقریباً ورلڈ وار ٹو ءَ چہ رند باز جوڑ بیتا، بلے ورلڈ وار ون ءَ چہ رند گیشتر جوڑ بیان شروع بیتا کہ مزنیں مزنیں امپائر کی بیتگاں، پروشگ شروع بیتگاں، چونکہ اوٹومن امپائر ورلڈ وار ون ءِ ٹائم ءَ پروشتا، دگہ امپائر بیتگاں ورلڈ وار ون ءِ ٹائم ءَ پروشتا۔ گڑا ورلڈ وار ون ءَ چہ رند ریاست گیشتر جوڑ بیتگ۔ پیسرا امپائرانی دور بیتگ۔ پیسرا مزنیں مزنیں ریاست بیتگ، او ہما ریاستاں توکا نشتہ بیتگ۔ بلے ہما دورا ہم، ہما وہدا ہم بلوچستان یک جدائیں حیثیت بیتگ۔ بلوچستان بحیثیت یک ریاست دنیا نقشہ سرا موجود بیتگ۔ اے تاریخی گپ اے، نی اے فیکٹ اے، اے فیکٹ اے دلیل بازی انگو اے فیکٹ گار نہ بی۔ یا کہ آزادی منی یا نہ منی، تاریخ، تاریخ اے نا، تاریخ ایر انت۔ نی بلوچستان یک حیثیت بیتہ تو بلوچستان گیشتریں بلوچستان پرچہ کہ ہمے رنگا کہ کالونائزیشن بندوک بیتہ گوں برطانیہ کالونائزیشن بندوک بیتہ گوں ٹریڈ ءَ، گوں اسپائسز، گوں ہمے مسالہ تو اے دگہ چیزاں، گوں شوگر و ٹی و ہمے چیزاں گوں۔ بلوچستان اے رنگیں چیز نہ بیتہ۔ آئی زمین اے رنگیں زمین نہ بیتہ کہ آنگوشی چیزے بکشی آ رنگیں۔ فارم لینڈ نہ بیتہ بلوچستان و ہندوستان و نہ، ہندوستان دگہ زمین نے۔ یا پنجاب ہے، پنجاب ہے آ دگہ تاریخ ہے کہ پنجاب سجی سسٹم آئی وت جوڑ کتا۔ یک آرٹیفیشل پنجاب سسٹم سجی آئی کنال سسٹم جوڑ کتا و مردم ات کا آباد کت کنتی ہمودا و سجی سوسائٹی وت ٹہینتا برطانیہ کالونائزیشن ٹائم۔ نی بلوچستان گیشتریں چیز اشانی واسطہ اے بیتہ کہ ما رشین امپائر ءَ چو بداریں۔ و اے پالیسی گیشتر ہمے چیزاں گوں بندوک بیتگاں۔ کہ آ پرشیا گوں ڈیلنگ کنگے، پرشیا مثلا آذربائیجان کہ ریاست مرچی یا جارجیا، اے درو پرشین امپائر دست چیرا بیتگ۔ اے کہ ایشاں گوں رشیا گوں یک کانفلکٹ بیت، پدا اے سیٹلمنٹ اے حسابا کناں کہ آ زمین ایشانی دستا چہ رواں۔ 1800 و چیزے بی، من نزاناں، ما تاریخ بیار کتا، 1850 و چیزے بی، منی خیال 58، 53، من بے حالاں۔ بلے اے وہدا گڑا وہدے کہ آئی ریاستی زمین کہ پرشین امپائر کہ روس پا، و ہمے گیم ءَ کہ روس ءَ چون بدارے، گڑا بلوچستان ہمشی توکا بہر بانگ کنگ بیگ برطانیہ نیمگ ءَ چہ۔ گڑا برطانیہ بلوچستان فقط ہمے گیم ءَ چون ایڈجسٹ کنے جیوپولیٹیکلی، ہمے بنیاد ءَ بلوچستان بہر کنگ بیت۔ دگہ آئی دگہ ہچ آ وڑیں مقصدے نہ بیت، پرچا کہ بلوچستان اے وڑیں دومی سیاست ہما دور ءَ مستریں بی ٹیلیگراف لائنانی۔ انچو کہ مرچی انٹرنیٹ کیبل آں، آ ٹائم ءَ ٹیلیگراف لائن باں کہ یک دگرے میسج دیں۔ گڑا انچی ڈاکومنٹ ما وت ونتگاں کہ بلوچ سپورٹ کنگ ما ایران نیما چے کہ برطانیہ بجنے۔ آو، ریزسٹ کرتا ہمیشنی جا کمبنی جنگ ءَ نشتگ انت۔ آو، آو، بلے ایشی ڈاکومنٹ ما ونتگاں، برٹش لائبریری استن، دگہ جاگہ استاں۔ اے ایران بلوچاں سپورٹ کن، برو ایشاں سبوتاج کنے۔ پدا رو برطانیہ گوشی بچا خانانی کرا ادا اتھارٹی و نہیں۔ تو پرچا خانا منگے کہ اے زمین آ گوشی آ پرچا کہ ایران دعوت درائیں مکران سرا۔ و آئی ڈاکومنٹ است، منی کرا کتاب است، یعنی دانشور لکھتگ تہران یونیورسٹی، آئی تو یک کتابے باز وشینے کہ آ تو نہ گوشے، تو گوشے کہ بیتکاں IRGC officer ہے، تو نہ گوشے کہ اکیڈمی ہے۔ آ گوشے سجی مکران میں کتاب تا لکھتا۔ سجی مکران کئی ایران ہے گئے، و ایران انگو ظلم بیتا کہ مارا نیم مکران دے بیتا۔ بقول ہما دانشور ایشان کتاب لکھتا۔ چہ کہ آئی دعوی درو بی، بلے برطانیہ پدا ایشی کہ بار و بانکا ایران انگا گیشتریں سلوٹی تو ایران زرداں بلوچاں کہ برو بجنتی۔ او کہ پدا برطانیہ کہ رو ایشی اتھارٹی نے، ایشی علاقہ ہی نہیں، وتی تئی لائن پروٹیکٹ کت نہ کن، پرچہ تو خانہ دے گے جاگہ زمین، اے زمین ہم منا بدے۔ نی اے چیزاں مرچی ہم پدا ہمے رنگا بیگ انت بلوچستان دنیا تاریخ تا، بلے اے گیم ہر مردم سرپد بیت نہ کنا، مردم کہ سرسری چیزا چاری، ہما وقت بیت کہ مردم سرسری چیز چارتا، و دام روچ مروچی بازیں بلوچ تنیگا گوشنت بیت کہ یک انچی چیزے بیت کہ بلوچ پہر بہ بندہ اے وڑی چیز۔ آ صحیح نہ، بیک گراؤنڈ چے بیگ انت نا، یا چے حساب ڈیلنگ بیگ انت۔ ایشی چہ انی فرض کن ما مثال دا، چونکہ بندات پروگرام کہ ڈونلڈ ٹرمپ ءِ حوالے ءَ یا کہ اسرائیل ءِ حوالے ءَ تو زورے، پہ دومی نیمگ ءَ تو چارے کہ رشیا ایں یا کہ چین ایں۔ پدا مرچی باندا بنگلہ دیش ہوں با ہمے وڑیں چیزانی آماچ ایں۔ بنگلہ دیش چہ انڈیا ءِ پراکسی ءَ چہ در اتک و جدا بو۔ نوں مطلب یک بدلی سکیں آیگا، گندگا آیگا ایں کہ دنیا ءِ تہا پدا امریکہ ءِ جند ءِ سیکرٹری خارجہ ءَ بیان داتگ مائیک پومپو کہ نیکسٹ بلوچستان۔ انی پد ءَ کہ شاہ ءِ دوران ءَ چہ بعد پدا مردم ایران ءِ تہا پاد اتکگاں، پروٹسٹ کنگا یاں، ڈنا در اتکگ، اش انت عرب گون اَنت، اش انت کرد گون اَنت، اش انت بلوچانی استاں کہ کنگا یاں گوں۔ آیا اے ایران ءِ رجیم ءَ بدل کنگ لوٹاں یا چو ونزویلا ءِ وڑا ایشرا قبضہ کنگ لوٹاں تو آئی ریسورسز زور، پرچہ اسٹریٹ آف ہرمز ءَ کس انکاری کرت نہ کننا کہ آ ہوں یک لوکیشن ءِ حوالے ءَ جیوپولیٹیکلی آئی یک مزنیں حیثیتے ہست انت کہ اود ریسورسز ہست انت، بس کہ چابہار ءَ تو زورے یا کہ بلوچستان ءَ تو گوادر ءَ چہ بگر تک لسبیلہ ءَ بیا، ادا ہوں ترا کوسٹ بیلٹ ہست انت۔ ادا چی بوگا انت؟ اے گیم ءَ امریکہ چی کن لوٹی؟ آیا رجیم ءَ پروشی، ملائیت ءَ ختم کن یا کہ ملکاں الگیں ریاست اشانی واسطہ جوڑ کن، ہر قوم ءَ جدا جدا ملک ءَ دیاں؟ گیم چی انت؟ نہ، نہ، چو نہ انت، چو نہ انت۔ کہ چو نہ انت کہ ریاست ءَ امریکہ جوڑ نہ کنت۔ مئے کرا ہمے سرپد بنت کہ اے باز نازانتی مئے سیاسی سرکلانی بلوچانی کہ آ ہمے سوچ کننت کہ امریکہ پرچہ کہ سپر پاور ہے، آئی دست ءَ ملک پروش ملک جوڑ کن۔ اے رنگ نہ انت۔ جیو پالیٹکس اے رنگ دیما نہ رو۔ ہچ بر یک ریاستے یک دومی قومے سپورٹ نہ کنا کہ آئی ءَ گیو اینڈ ٹیک سسٹم انت۔ تو چے دئیگے تا چر چے داں۔ اے رنگا نہ انت کہ آ کئیت و مفت کدا یک ریاستے ٹہینی پہ بلوچ۔ آئی فائدہ چی انت ایشی توکا؟ ما و نزانیں اے گپا کہ آئی فائدہ چی انت۔ آئی فائدہ ہچ نہ۔ بلوچستان ءَ آزاد کنگا داں ہما وہدا کہ آ اے گپا سرپد بہ بیت کہ اے بلوچستان کہ زمین بلوچستان کہ گوشگ بیت، ادا منی دگہ راہ پش نہ کپتا ابید چہ بلوچا ڈیل کنگا۔ بلوچ ہمدا مضبوط آں، بلوچ دگراں نئیل انت، بلوچ منرل ء کشت نہ کنیں، بلوچ وسائل ء کشت نہ کنیں۔ اگاں بلوچ نابود ء بحیثیت قوم، بلوچ پرشت پروش ء شکار انت، بلوچانی لیڈرشپ نابود انت، بلوچانی پارٹی نابودیں پارٹی انت، گڑا امریکہ پرچہ سردردی کئیت پہ بلوچاں بلوچستان ء جوڑ کنت و آزاد ریاست؟ اے رنگ ء جیو پالیٹکس اے رنگ ء نہ انت، ریئلٹی اے رنگ ء نہ انت۔ ریئلٹی اے رنگ ء انت جیو پالیٹکس ء کہ ہر وہدا اے وڑیں کہ چیز کاینت۔ آیانی مسئلہ بلوچستان نہ انت، کردستان نہ انت، آیانی سردردی ایران انت، ایران ء رجیم انت، و ایران ء رجیم یک سیکورٹی تھریٹ ہر وقت بیت ویسٹ ء۔ نی آ تھریٹ ء چو نیوٹرلائز کناں، ہما تھریٹ ء وہدے کہ نیوٹرلائز کنگ انت، ادا یک ونڈو آف اپرچونٹی پچ بی۔ کرد ء واسطہ، بلوچ ء واسطہ، دگرانی واسطہ۔ اگر تو تئی دستا ہستے چیزے، تئی ترا آرمی یا ترا پولیٹیکل انسٹیٹیوشن ہا، تو وتی زمین ء گپت کنے، یا رجیم دور دئیگ ء تو کسے وہدے کہ من دور دئیگ بیگ ء آئی کمک ء کت کنے، گڑا تئی چانسز ہستاں کہ تو ہما ٹیبل ء سرا کہ ننداں فیصلہ کہ بیگ انت، آ ترا مناں کہ ہو اے بھی یک اسٹیک ہولڈرے ہست انت، بیچارے اے چے گوشگ انت، یا آزادی لوٹ انت، یا اٹانومی لوٹ انت، یا چے لوٹ انت۔ بلے بازیں، سوری، تئی گپ کن۔ بازیں جاگہ ہمے وڑ بوتگ کہ آ ملکانی جند بقول تئی کہ نابود انت، آ ہوں نابود بوتگ۔ فرض کن برطانیہ کہ وہدے کہ روگ آیا، شہ ایریا چہ درآیگ ء ٹائم با، نوں پنجابی یعنی مسلم پنجابیان کار بست انت تو آیانا مطلب اسٹیک ہولڈر جوڑ کرت انت تو پاکستان وڑیں ریاستے جوڑ کو، مطلب ہمانی مرضی منشا مطابق سرا جوڑ بو۔ آیا انچیں حالتے کہ پہ ایران ء ہما کہ تھریٹ کہ ہستیں کہ ایران دنیا ء چماں یا کہ اسرائیل ء چماں یا امریکہ ء چماں کہ باندات روچ دنیا ء واسطہ خطرہ بی ایٹمی حوالے ء یا کہ مذہبی حوالے ء، گڑا چوش بوت کن کہ اے دگہ قوماناں وت ایش ترجیح بدیاں یا دیما بیاراں آنا ریاستے بکنے؟ چون ما اے رنگ چیزاں نہ چار انت۔ برطانیہ ء پاکستان اے واسطہ جوڑ کتگ کہ وہدے کہ فرسٹ وار آف انڈیپنڈنس کہ بی ہندوستان ء اولی جنگ آزادی 1857 ء، گیشتریں تحریک کہ برطانیہ خلاف بی بنگالی باں، ہندوستان ء ایدگہ مخلوق باں، و اے پنجابی کہ مرچی گوشگ باں، اے پنجابی برطانیہ خلاف بغاوت نہ کناں۔ برطانیہ ء ما ہور بنت و وتی جند مخلوق ء جننت۔ ہمے واسطہ وہدے کہ ہمے کہ پنجابی گوشگ بنت، بنگالی، ایشی سرا یک پاکستانی، منی خیال ء پٹھان یا ہمے علاقے چہ تعلق داری، آئی وت یک جوانیں تھیسز ایشی سرا لکھتا کہ چے حساب ء و آئی ء باز ہمے پروف کتا کہ ہما وہدا کہ برطانیہ فوج بیتا ہندوستان ء، کہ برٹش انڈین آرمی گوشگ بیتا، ہما علاقہ و ہما میتگاں چہ کہ مردم آیاں بھرتی کتگ انت و داں روچ مروچی سسٹم ہما انت، ہما علاقہ چہ مردم بھرتی بیگاں۔ پرچہ آ نی ہاو، آئی است انت، اے ڈاکومنٹڈ یک تھیسز ہے، آئی لکھتا، درو تحقیق کتا، درو ڈاکومنٹ ڈیٹا کشتگ انت۔ وہدے کہ ہندوستان ء تہا پاکستان کہ ہندوستانی آزادی جہارا جنا، اے پنجابی کائیں، او پنجابی فقط مسلمان نہ، سکھ بھی شتو گون با، ہمے گپ ہوں یاد کن۔ فقط پنجابی مسلمان نہ با، مسلمان گیشتر با، سکھ ہم گون با، بازی سکھ کے گون بھی شنتو کا۔ ہمے واسطہ تو گندے مرچی ہندوستان آرمی تو باز سکھ کا۔ اچھا کہ ہما وہدا چہ سکھ گیشتر با۔ ہندوستان سکھ گوں محبت نہیں کہ وہدا آئی تہا گیشتر مان کرنا نا سکھ۔ آ وہدا کہ آرمی کمپوزیشن کہ بی آرمی ہے، سکھ وت چونہا باز بنت تو انما پنجابی نہیں۔ پنجابی مسلمان پنجابی و سکھ پنجابی باز با، و ہندوستان اے دگہ قوم با۔ یعنی پاکستان کہ اے وہدا جوڑ کنگ بی، پاکستان ء سجی تحریک بنیاد ہمے بی پاکستان مسلم لیگ ء اولی کہ کانسٹیٹیوشن کہ آئی جوڑ بیت، آئی توکا لکھاں کہ ما برطانیہ وفادار انت، پاکستانی زمیندار مسلم لیگ ء جوڑ کناں۔ تو آ گڑا آ تاریخ ء ما روگ نہ لوٹاں، بلے ما گپ ء مقصد اش انت کہ برطانیہ ء تو بازیں یک دگہ پنجابی پروفیسر یا ناروے یا سویڈن ء، ما نام شموشتا، سویڈن ء ناروے دوئیناں چہ یک ملک ء پنجابی وت پروفیسر ء، آئی ء جناح ء سرا کتابے لکھتا باقاعدہ کہ جناح ء جند ہندوستان ء کہ برطانیہ ء واسطہ باقاعدہ کارا بیتا۔ آ وت اے چیز ثابتیں چیز ہے کہ آ برٹش ایجنٹ بیتا، برطانیہ ءِ کارا بیتا، آیاں آرتا دیما کہ ہندوستان ما پروش انت، یک قصہ جوڑ کنے تو آ درائیں چیز ڈاکٹرین ورلڈ وار ٹو ءَ چہ رند سوویت یونین ءِ دارگ ءِ واسطہ بیتا۔ آ چو نہ کہ آنگو یک جینیون تحریکے بیتا، نی آ وڑی چیز جوڑ بنت، آ کسے بلوٹی یک ریاست ءَ۔ آ مسئلہ نہیں۔ آ رنگی چیز جوڑ بیت کنا چیز، نی بلوچ ءِ جہد یا کرد ءِ جہد یا اے دگہ قومانی جہد گوں آ چیزاں گوں کمپیئر بیت نہ کن، پرچا کہ کمپیئر پالیٹکس ءِ اصول ایشی، you can't compare the stone with the mouse۔ تو سنگ ءَ گوں مشک ءَ کمپیئر کت نہ کنے، آئی ءِ پراپرٹیز یک بلوٹ۔ تو کرد ءِ تحریک ءَ گوں بلوچ ءَ کمپیئر کت کنے، تو کرد ءِ تاریخ ءَ گوں بلوچ ءِ تاریخ ءَ کمپیئر کت کنے۔ تو برطانیہ ءِ تاریخ ءَ یا برطانیہ اسٹیٹ فارمیشن ءَ گوں بلوچ اسٹیٹ فارمیشن ءَ کمپیئر کت نہ کنے، پرچا کہ آئی بیک گراؤنڈ فرق آں، آ ریجن فرق آں، آئی درو چیز فرق آں، ہسٹوریکل ٹائم لائن فرق آں۔ نی ہمے حساب پاکستان دگہ کیس اسٹڈی ہے، اے چیز تو۔ نی تو من چانسانی گپاں کہ فرض کر یک موقع ہے، فرض کر اگاں نی ایران ءِ سرا اگاں حملہ بہ بی، آیا بلوچ ءَ را چوشیں طاقتے یا کہ پروگرامے یا پالیسی ہستیں کہ آ اوور آل وتی ما بلوچستان ءِ آزادی ءَ گت کرت بکن یا وتی را بہ منارینی دنیا ضرورت جوڑ کرت بکن؟ ایران ءِ توکا، ایران ءِ گیم اے رنگ ءَ، ایران ءِ تہا انی مثلا ایران ءِ رژیم ءِ جند و کولیپس بی، ایشی ہچ شک نہیں۔ آئی مستری وجہ اے نہ کہ امریکہ لوٹیت، آئی مستری وجہ ایش انت کہ ایرانی وت نہ لوٹنت کہ فارس، ایرانی یعنی فارس، فارس نہ لوٹنت تو غیر فارس ہم نہ لوٹنت اے رژیم ءِ جند ءَ۔ او فارس چہ غیر فارس ءَ گیشتر نہ لوٹنت، پرچا کہ آیانی سرا چونا پرشین اسپیکنگ کہ گوشگ ما، فارس ءَ ویسٹرنائزڈ گیشتر۔ اگر کسے ایرانی ءَ زان، اگر کسے اگر تہران ءَ شتا تے ایرانی دیستگ انت، گڑا آ بیت کہ اے گپ ءَ زان کہ ایرانی کہ یا پرشین کہ استنت، یا کدی ترک ہم کہ ہمے پرشینانی ہمساہگ انت کہ تہران ءِ توکا چونہا پرشینائزڈ ترک آبادی، ترکش علاقہ بیتا، پرشین علاقہ نہ بیتا چون ہسٹوریکلی۔ گڑا اے چونہا پرشین میجارٹی یا ایشان توکا بازیں ترک و دگہ اے قوم، اے ویسٹرنائزڈ انت سک، سک ویسٹرنائزڈ انت۔ او چا ویسٹرنا گیشتر ویسٹرنائزڈ انت۔ او کسائیں پجا کاری کسے کہ تہران رو نا۔ او انی وہدے کہ رژیم کہ ہمے پروٹیسٹ کہ اتکاں دیما، گڑا بازیں پوڈکاسٹر انت، ہمے وہابی انت، مسلمان فنڈامنٹلسٹ، ایشانی یو کے نشتن دگہ جاگہ۔ اے پوڈکاسٹ ہمے چیز سرا کنگا بیتا کہ بیا کہ اسلام ءَ خطرہ انت، ایرانی رژیم اگا بدل بی، بلی شیعہ یا سنی ہے نا۔ او آئیں تو یک گپے ہمے، یکو ہمے گپے من چارتا کنگا کہ پرشیا جند ایران ءِ تہا مخلوق کہ ایرانی آں، آ اگاں یک مسلمان ملک ءَ گوشگ بہ بی، آئی توکا گیشتریں مردم کہ اسلام ءَ یل دگ ءَ ہمیشہ سرپد بیتے؟ نی آنگو ہمے حالات ہمے رنگ انت۔ ہمے واسطہ اے رژیم کہ آئی بنشت و بنیاد شیعہ فنڈامنٹلزم سرا اے وتا داشت نہ کن۔ امریکن بلوٹاں ملوٹاں، ٹرمپ لوٹی بلوٹی، ادا بدلی کئیت، الم کئیت۔ نی کدی کئیت؟ آ چیز ءَ گوشت نہ کہ بیت کن 7 روچ ءَ رند کئے، 4 روچ ءَ رند کئے، بیت کن 7 سال لگی۔ اے وڑیں پریڈکشن کس کت نہ کن۔ بلے رژیم ءَ کولیپس بی۔ نی ہمے کولیپس ءِ تہا انچو کہ ورلڈ وار 2، ورلڈ وار 1 بیتا، ورلڈ وار 2 بیتا، یا سوویت یونین جنگ بیتا، اے وڑیں چیز کہ جیوپولیٹیکل بدلی ءَ کہ باز مزنی پیداک ایں، گڑا ایشی ءِ تہا کہ بلوچ وڑیں قوم ءَ اپرچونٹی رسی، موقع رسی۔ نی آ موقع بلوچ ءَ رسی اگر رژیم کولیپس کن۔ نی ہمے ونڈو آف اپرچونٹی تہا بلوچ چے زہم جت کن تا بلوچ سر ءَ۔ سرپد بیتے؟ نی مطلب من نہ گوشاں کہ بیت نہ کن۔ پاسیبلٹی ہا، ونڈو آف اپرچونٹی ہا۔ نی ونڈو آف اپرچونٹی وہدا کہ کئیت یا 4 روچ ءَ رند اگاں چی حالات ات بلوچ تئی خیال ءَ تیار انت، تو گیشتر زان ئے۔ من زاناں تو چے گوشے؟ بلے تئی خیال ءَ بلوچ تیار انت یا 4 سال ءَ رند کہ بلوچ تیار انت یا مرچیگا چہ سالے پیسرا ہمے چیز بیتی بلوچ تیار ات؟ یعنی اے چیز ءِ سرا بلوچاں سوچ کنگ لوٹی کہ آ چیز وہ کئیت، المیں کئیت۔ آئی تو منا ایشی سرا یقین کہ رژیم کولیپس بی۔ نی آ انچو انگلش ءَ گوشاں، it is not question of if, it is question of when۔ یعنی بی نہ بی ایشی سرا سوال نہیں، سوال ایشی کدی بی نا نی۔ آئی بیگی الم۔ نی ایران ہمے رنگ ءَ، تو ایران ءِ تہا تبدیلی کئیت، ایران ءِ رجیم کولیپس بیت، شاہ ءِ چکا لیجیٹیمیسی آ وڑی نے، امریکن بزاناں۔ اسرائیل آئی ءَ گیشتر، اسرائیلی آئی ءَ گیشتر پش کنگ ءَ دیما بیت، پرچہ کہ آئی تعلقات آئی گوں شر بلے شاہ ءِ چک ءَ گیشتر ہما بلٹ وت بھی نہ لوٹن کہ شاہ ءِ چک بھی۔ تو ما اے چیز مئے دستا نہیں، چکہ پرشین مسئلہ۔ شاہ ءِ چک کئے یا نہ ئے، مثال دے باندے ایرانی گوشن پرشین اوکے بلوچ وتی کارا بزانا، ما و پارسی وتی شاہ ءِ چکا لوٹیں۔ نی تو چے کنے نا؟ آ پرشین ایشو ہے۔ نی بلے پرشین ہے تو یک چیزے، وشیں چیزے، ہاں، ما و بلوچ و گار کے، بلے پرشین و گار کے، پرشین آ وڑی اپوزیشن نہیں نا، اور نہ ایسے وت ما وت آڑتگا۔ وت ما وت مسئلہ بیشاں۔ اے یک اپورچونٹی کہ اگاں پرشین اپوزیشن سک مضبوط بیتیں، گڑا منا یک ترسے ہستا کہ بیت کن ہما ونڈو آف اپورچونٹی ہم مارا نہ رسی۔ پرچہ کہ اے وڑیں ہچ موقع نہ ات کہ انچی کرائسس پیدا بی کہ مئے دستا مارا ہما وہد نہ رسی کہ وتی ملکا بگریں یا یک نیگوسیشن پوزیشن بیائیں در ملکی کہ طاقتاں گوں۔ بلے ہستیں، منی جند اندازہ ونڈو آف اپورچونٹی ہستیں تو پرچا کہ پرشین بھی آ وڑا اپوزیشن نیست، ایگزسٹ نہ کن۔ سیاسی پرشین، مطلب، شاہ سپورٹر نی اتکگاں، برطانیہ یک ٹی وی ءَ چے گوشگاں، فارسی توکا گوشی، ما ترا ہمینچو، ہمینچو، ہمینچو کپ کنی، تی دستو نہ رساں، تی لنکو گوں نہ رساں، نا؟ یہ فاشسٹ ہیں۔ ایشانی پت پیسریگیں ہمے ساواک ماواک آفیسر بیتگ، کینیڈا ءَ نشتگ انت، یو ایس ءَ نشتگ انت، تو فاشسٹ انت۔ نی اے وڑیں مردم آتک نہ کناں کہ انچی یک سسٹم آرت نہ کننت کہ آئی توکا جنگ و کشگ و اے درساں چہ پیسر وتی جندے مردم جنگ، ملا یاں کشنت، ہم جن خاندان، ایشانی چکاں مردماں تے شاہ مردم کے کائیں۔ نی ایشانی توکا اے وڑیں چیز نے پولیٹیکل سرپدی کہ ما چے حساب اگہ ایران ءَ بیائیں تو چے حساب وتی دستا کنیں، چے حساب ءَ مطلب کنٹرول کنیں، اے وڑا منا نہ لگی کہ بیت کہ ایران کے کول انگریزانی امپلوڈ کے بھی، یعنی ترقی، گڑا باز یک کرائسس مزنی پیدا بی۔ آ کرائسس توکا بلوچ اپورچونٹی ہے، بلے بلوچ چہ ابید ایشی توکا دگہ ملک بیساں کشا طالبان ہیں۔ آئی ہمے گپ ءَ یاد بکن، تیوشم مشمش کہ افغان کہ وت ہمے کہ دری اسپیکنگ کہ گوشگ باں و پٹھان ہم افغانستان بارڈر ءِ جلا مشہد ءِ نیمہ درو نشتگاں آباد۔ ادا ترکی کے انٹرسٹ بھی ہستا، پرچا کہ آذربائیجان ترک اسپیکنگ، ترکی ہم وتی دستا مان کن۔ ادا بیت کہ عمان و امارات، عمان چہ زیادہ من شک اماراتی دستا وتی مان کنا۔ دگہ لہتے چیز انگت آں ملکانی چک تو افغانستان نام گے، منا بعض ملک فرض کہ تو انڈیا حوالہ چارے، انڈیا گوں سنگتی، گوں ایران گوں ہستیں، گوں اسرائیل گوں ہستیں، پاکستان اگر تو چارے، پاکستان گوں ایران ہوں ہستیں، گوں چائنا ہوں ہستیں، اور پدا گوں امریکہ ہوں ہستیں۔ امریکہ زی انڈیا را گیشتر امپورٹنس دے گئے، مرچی پاکستان را گیشتر دے گئے۔ سعودیہ تو چارے ہمے وڑ ڈبلنگ ہے۔ گڑا اے ملکانی عاقبت چی بی یا ایشانی پالیسی چی آں؟ یا باندا درشیں ہم جنگ بی بی، ایران سر حملہ بی بی، دری۔ پاکستان فری لانس ٹھیکیدار ہے، ہرچی ٹھیکہ زیری نا۔ پاکستان ہمے رنگ ہے۔ پاکستان فارن پالیسی، آہو، پاکستان فارن پالیسی ہمے رنگ ہے۔ اور پاکستان ہمے واسطہ پاکستان یو ایس ویلیو دے گنت کہ یو ایس زان کہ ہندوستان توکا ہما جگر و گردہ نے کہ ادا منی واسطہ ایک چیزے بکن تو چین دیما بداری۔ سیدھا گپ ہمشی تچکے۔ و ہندوستان جند ہم وت احساس کمتری شکاریں۔ منی خیالا کالونائزیشن ایشانی سرا ہمینچو بیتا ذہنی حسابا کہ وت باز احساس کمتری شکاریں۔ یہ انچی قوم ہے۔ پرچہ کہ منی انٹریکشن ایشانی انٹلیکچوئل ہم گوں، ایشانی جرنلسٹ ہم بیتا، ہر وقت من چاراں کہ اے یک احساس کمتری یا ایشاں کہ انچی انفیریئر کمپلیکسٹی شکار انت و انچی مخلوق انت۔ من گوشاں بلوچ انسٹیٹیوشن بیتیں، بلوچ کسیں ادارہ بیتیں، ہمے قوم چہ ہندوستانی 20 گنا گیشتر وتی طاقت ءَ جا اے ریجن ءِ توکا۔ بلوچ ءَ جتا تائی ادارہ نیست انت، تائی انسٹیٹیوشن نیست انت، پروفیشنلزم نیست انت، تیاری نہ کتی۔ بلے بلوچ ءَ کہ چارے، بلوچ ءِ دل ءَ، بلوچ ءِ جہد ءَ، بلوچ ءِ کہ ہما جگر ءَ، بلوچ ءِ ہما ہمت ءَ، نہ، بلوچ ءِ سیاسی شعور ءَ، وہ سک دیم ہندوستان ءِ کار نہ۔ ہندوستانی سک، سک ذہنی غلامی مخلوق انت، ایشانی انٹلیکچوئل، ایشانی ایلیٹ، ایشانی اے رنگی مردم نیاں کہ آئی پاکستان دو رو جنت اے نیما چے آ پدا نچار رو چینے کرا تچی۔ دو روچ پیسر چین ہم گوشی من دشمنی کناں۔ بداری، بداری، بداری۔ پدا رو امریکہ کرا گوشی آئی بدار، پدا مردمانی کرا وتی کایاں ڈائلاگ جناں، دروگ بنداں کہ ما و نگوشتہ اے رنگی گپ نہ۔ اے آ رنگی ایشاں ویسٹ زان، ایشاں یورپین زان۔ من ترا یک مثال دیں، منی یک سنگت ہے کہ آئی دست مان بیتا ہمے وقت کہ طالبان ٹیک اوور کنگے او افغان گورنمنٹ کولیپس ءِ نیما روگے۔ یعنی اے چیز بیگا دنیگا کابل سرا ایشاں قبضہ نہ بیتا نا۔ و آ پیدا کہ کابل ءَ گھیراؤ کنگ ہمے وقت انت، امریکہ وتی جہازہ روان دا، یورپ وتی جہازہ روان دا، وتی مردماں کشاں، فوجیاں کشاں۔ ہمدا بم دھماکہ بھی باز امریکی فوجی بھی میرا۔ و ہمے وہد انت۔ ہمے وہد انت، آئی دست گونے تا آئی آ وت ہمے ایشانی کہ ہمے چیزاں تو کو دست مان بھی ایڈوائس دے گا بھی باز گورنمنٹ فارن پالیسی سرا کہ چے حساب پالیسی میں، چے حساب مردماں کشیں، چون بھی کجا ملک سپورٹ کن۔ منا گوشی، منا یک باز وشی چیز اشتی۔ گوشی ہندوستان وڑیں تھرڈ کلاسیں بیوقوفیں ملک ما نہ دیستا یورپینا۔ گو پرچا؟ گوشی آ نیما افغانستان کولیپس بیگیں، ویسٹرن ملک درو پٹگاں کہ ما کجا وتی جہازاں بداریں، ٹرانزٹ مردماں کجا چی بکنیں۔ ہندوستان ہمے وہد ءَ ہندوستان ءَ عقل نہ کہ وتی نزدیکیں ایئرپورٹ ءَ بدنت کہ بیا اے ما شمارا کمک کناں، ما شمئے ہلائیں، ما شمئے کسیں سنگت آں۔ نا؟ ایشاں بیوقوفی مخلوق ہے۔ ایشاں اسٹریٹجک عقل نیست، وہ گپ راست انت۔ ایشاں اسٹریٹجک عقل ہے بیت، ایشاں بلوچ سپورٹ کت انت، ایشاں دگہ پالیسی جوڑ کت، ایشاں دگہ یک چیئے کت، اے دنیگا بندو کت، ایران گورنمنٹ باری کولا دوشی ایران گوں مئے تعلقات ہستاں۔ و بلے پدا باندا کہ گورنمنٹ کہ کولیپس بی، نوکیں گورنمنٹ کہ نارا گوشے شما مئے سنگت ہے۔ اے انچی مینٹلٹی مردم۔ افغانستان ما وس صحیح، افغانستان بازیں کہ کابینہ مردم بیتگنت، طالبان کہ کولیپس بیگا بیتا، ایشاں رابطہ کتا ایشانی گما، ایشاں وتی، ایشاں آوڑیں آیاں کمک بھی نہ کتا۔ و بازیں مردم کہ بیتگا افغان ایلیٹ کہ آیانی ویزا بیتگا ہندوستان ءَ، کہ وہدے کہ مطلب دو روچ پیسر شو مئے سنگت ہے، مئے سنگت ہے، مئے الائز آں، آ کولیپس بیگا بیتے شو ویزا کینسل کتگاں بدبخت ترسا کہ طالبان کے ہم زار مگے باندا نا۔ اے اچھی، اے قوم، منا ایشاں چہ امید نیست انت، اے آوڑیں قومے نہ۔ یا ایشانی بیت کہ قومے تو تکڑائیں مردمے در بے، بلے ایشانی پولیٹیکل ایلیٹ باز انتہائی نیرو مائنڈڈ مخلوق ہے، تو باز اے وڑی سوچ، اے وڑی چے نداری، ریئیکشنری پولیٹکس گیشتر کن کہ دنیا ءِ چیزیں کنگ، دنیا ءِ چیزانی دیما بروک دگہ قوماں یا آ وتی کارا کناں، پدا ہر چیزے حالات جوڑ بی، پدا اے ہمے چیزے توکا باز ٹیٹ انت کہ جلدی جلدی وتا ہما حسابا ایڈجسٹ بکن۔ بلے اے رنگی مخلوق نہ آں کہ ایشاں وت اے رنگی سوچ یا طاقتے بہ بیت کہ وت ہما چیزا دیما براں تبدیلی کاراں۔ گڑا ہمے واسطہ ہندوستان ءَ ما آ رنگا نہ چاراں۔ خیر، گڈسر ءَ ترا جستے کناں کہ میان استمانی انٹرنیشنل ادارہ کہ ہستن، چونکہ you N اے وغیرہ ایشاں آیاں، بلے چوناہا یک چیزے ایشی ابید ما گنداں کہ اگاں مشرق و مغربی گوشاں کہ ایک ویسٹرن، ادا یک خاموش ریسزم تو ہستیں کہ ہستیں نا، کہ چونکہ یوکرین مثال خاموش ریسزم۔ آؤ۔ کہ اے ہستیں کہ چلگ ءَ نا ایشی دا، پرچہ کہ اودا ہرچی کس کہ ظلم بہ بی، ہرچی کس کہ جبر بہ بی، ہرچی کس کہ بربادی بہ بی، ویسٹ واب ایں، گپ نہ کن۔ یوکرین مسئلہ ءَ تو دی درا پاہتا ایشاں گوشگ ءَ انتش۔ نی پدا انی دستمان جنی کنگ ءَ آں، ہما بیلٹ ءَ تفرت کا ایران ایں کہ اودا ایشانی دستمان جنی ایں۔ اگاں اے دوریں سچویشن انت کہ سیمی جنگ جہانی وڑیں چیزے پاد بیتیں یا کہ چوشیں بہ باں، گڑا اے انٹرنیشنل کہ ادارہ جوڑ بوتگاں، اے جسٹ ہما کلباں، ایشان رول نہیں، اے چے کناں، ایشان رول چے رول بوت کرت کن، انٹرفیئر کنگ ءِ خاطر ءَ یا جنگ، ملکانی جنگانی دارگ ءِ خاطر ءَ یا ملکانا پروشگ ءَ نیلگ ءِ خاطر ءَ، آیا چوشیں چیزے کناں یونائیٹڈ نیشن ءِ حوالہ گپاں؟ بچے یونائیٹڈ نیشن وہدے کہ جوڑ کنگ بی یا امریکن جوڑ کناں، امریکن فنڈ کناں، امریکن آئی ہما درو چیزاں لکھاں دیما کاراں۔ او آئی اگاں تو مثلاً مثال دیں ویٹو پاور کہ چارے، ویٹو پاور کئی کرا، ویٹو پاور ہما وقت کہ جنگ ءَ مردم کٹاں، ہما ویٹو پاور ہما حساب آئیں لگا۔ حالانکہ جنگ ءَ چہ پیسرا مستریں مستریں یک طاقتے جرمنی بی یورپ تو، جرمنی ویٹو پاور نہیں، ویٹو پاور وکٹراں دئیگ بی، یعنی ہما کہ جنگ کٹت۔ برطانیہ، فرانس، منی خیال اٹلی ایں۔ نہ، برطانیہ ایں، فرانس ایں، برطانیہ، فرانس ایں، رشیا ایں، چائنا ایں، امریکہ ایں نا۔ من نزاناں کہ ششمی آں، من کہ پنچ ویٹو پاور آں رد نہ آں۔ بلے گیشتریں ویٹو پاور بار کنگ بیتگاں، سسٹم جند ٹہینگ بیتگ۔ ایک اسکالر یا، آئی وشیں کتاب لکھتگ کہ دنیا ملکانی پروشگ و چے کنگ و دنیا درو آرڈر ہما وعدہ کہ جنگ کٹگاں، ہما مردم کایاں درو چیز امپوز کناں مردمانی سرا۔ ہمے سا ورلڈ وار ٹو کہ بی، آئی چہ رند ہما مردم کہ جنگ کٹاں، ہما وتی ایک سسٹم امپوز کناں دنیا سرا کہ مئے مطلب رول ریگولیشن اشاں۔ نی مسئلہ کجا چست بیگ نا؟ مسئلہ اے چست بیگ انت کہ مرچیگا چہ 60 70 سال پیسرا ہما رنگا دنیا ء کہ طاقت یا طاقت نظام بیتا ریاستی حسابا، آیانی تہا مزنیں شفٹ پیدا بیگ انت۔ آیانی تہا مزنیں بدلی پیدا بیگ انت۔ نی آ بدلی آ یونائیٹڈ نیشن ایڈجسٹ کت نہ کنگ ء۔ یونائیٹڈ نیشن ہما اسٹرکچر انت، ہما سسٹم انت، ہما وڑ دیما روگ انت کہ مرچیگا چہ 50 60 سال پیسرا دیما شت، کمو بس ریفارم اتکا، چینجز اتکا ای توکا، بلے اے رنگی مزنیں بدلی نہ اتکا کہ تو گوشے کہ آ یک ادارہ ہما چیزیں کہ مطلب ریفلیکشن، ریئلٹی ریفلیکشن ہے دنیا حالاتانی نا۔ نی ہمے واسطہ آ وت ڈیفنکٹ بی، آ وت مطلب آئی حیثیت آستو آستو ہلاس بی، تو دیما پشت کپی بارے نہ کپی۔ یا تو مزنیں ریفارم لوٹی، برز و جالی مزنیں لوٹی کہ ہمے نوکیں ریئلٹی کہ دنیا تا جیو پولیٹیکس آئی سب ایڈجسٹمنٹ بکن، ویٹو پاور بنت یا دگہ چیز بنت یا چیز سب رول ریگولیشن با، یا تو اش انت کہ آئی حیثیت ہم کاغذی یک تنظیم حسابا پشت کپی دنیا تہا کہ آئی گپاں کس نزیری، آئی چی، او مطلب آ یک کلب چونہا۔ یونائیٹڈ نیشن چی ہے؟ یونائیٹڈ نیشن زر کجا چکاری؟ تو صحیح ہے؟ یونائیٹڈ نیشن زر اسٹیٹ فنڈنگ ء چکاری، ریاست آئی زر دیں۔ او مستری مستری زر ہر وقت امریکہ یارتا، امریکہ لاتے ملین داشتا، گروگ لگتا کہ مئے سجی باڈی کولیپس با، ہیومن رائٹ کونسل کولیپس بی، دگہ چیز کولیپس با۔ پرچہ کہ فنڈ ء درا امریکن دیں، او امریکن گپ ایشیں ٹرمپ ء رند، ٹرمپ کہ اتکا گیشتر ہمیں چیز دے، ما زر دگا تو منی کارا نہ کنگے، تو منی خلاف درو کاراں کنگے۔ نا، مطلب زر پرچہ بیتی۔ مطلب آ ٹرمپ بزنس مین، آئی دماغ ہمیں رنگا کار کن، آ دگہ اے وڑیں چیز نہ چاریت کہ آئی فائدہ چی انت، تو رول بیس آرڈر بیت، تو منی انفلوئنس چو بیت۔ آ ایک کمپلیکسٹی نہ زان، آ بس ہمیں چیز کہ من کہ زر کہ من ریچگاں، آ زر منا فائدہ بیا پیش بدارے، استی یا نیست۔ نیست ہیں، زراں دارے۔ او زر گوں بندوکیں۔ انی پاکستان ایک لاتے منی خیال ہے کہ قانون بھی استیں، بارے چکا پرسنٹ زر ہر ریاست یا دے گی یونائیٹڈ نیشن چلا دینے واسطہ۔ بلے مستریں مستریں بجٹ امریکن بجٹ ہے، امریکہ زر ہے۔ امریکہ باندا وتی ٹوٹل زرا بدارے، یونائیٹڈ نیشن مردمانی ہمیں سیلری پکار یا رست نہ کا وت کولیپس بی۔ آئیں تنخواہ نہ رسی۔ آ وتی رینٹ ء دات نہ کناں، دفترانی، آ وتی بلاں دات نہ کناں۔ او درا امریکن زرے سرا چلگی۔ تو منا نہ لگی کہ روس و چین و یورپ کا دوست دارا کہ درا آئی بجٹ ء وتی بڈا جناں کہ ما زر دیں شمارا۔ نی یونائیٹڈ نیشن مرچی حالت ہمیں رنگ۔ دگہ گڈسر جان مولانا صاحب، چون ایشیں کہ چہ درہینن گپ ما کرتاں انٹرنیشنلی حوالے ء یا کہ یورپ ء حوالے ء، عربانی حوالے ء، پدا اے حالتانی تہا تو بلوچ ہوں اگاں تو بچارے کہ زمین ء سرا تو 15می صدی ء چی ایگزسٹ کرنا کہ ہست بوتگ ملکے۔ پہ چون بہر بانگ بو، پرشک چون بو، کجا ملکاں سپورٹ کو، کجا نہ کو، کہ قبضہ کو، ادگر چیزاں۔ بلے پدا یک آزادی موومنٹ پدا پاد آتا کہ چلگائیں۔ یک سوچ چچو حد تک دیما شتا ادگہ گپے، یا چچو حد طاقتور ہیں ادگہ گپے، چچو حد دنیا ء تہا وتی حیثیت ء مناریں تا ادگہ گپے۔ بلے گڑا آیا بلوچ وتی انی اے حالتانی تہا کہ انو موقع چانس کہ رسگ انت، وتی آزادی ء گت کرت کن یا انہ؟ بلوچ ء کہ شنست تاریخ ء کہ چار پیسریگیں، پیسریگیں جنگانی توکا، ہر جنگی توکا عقل کارمرز کنگ بیتا، بلے عقل انگو اور تئی ہما کہ دل بیتا تو بازو بیتا تو تئی دست زور بیتا، زام چست کتا تو کمان چست کتا تو جتا دشمن و جنگ کٹتگ نا۔ نی اے وڑی چیزا تو گندے کہ بلوچ ء ہر وقت جنگانی توکا نام کٹتا۔ بلوچ ہمے ایرانی ہوں بیتگ انت، کرمان سرا باز رندا حملہ کتگ تو باز وقت آ وہدے کہ افغانستان کہ نور نصیر خان دورت ابدالی بی و گوشی کہ نی مطلب پرچا کہ تو صفوی یعنی کئی نادر شاہ ٹیما بلوچستان آئی زیر دست بیتگ شما۔ نی من نادر شاہ یعنی سکسیسر آں، نی نادر شاہ ءِ من کمانڈر بیتگاں، نی شما بیا۔ آئی نور نصیر خان رو مقابلہ کا، اون چیز کا، پدا ایگریمنٹ وتی شانی سر بیا۔ ہمے رنگا مراٹھایاں جنگا کہ گیشتری شکست و بلوچ آیاں دیاں، مراٹھایاں وہدے کہ رو ابدالی۔ ہمے واسطہ تو بارے صحیح نے، بگٹی و مریانی تا مراٹھا داں روچ مروچی است انت کہ ہمے کہ جنگ شکست وارت کنت، غلام جوڑ بیت کنت، تتک قبیلہ تا زم بیت کنت۔ او بلے تاریخ ہمش انت، بلوچ ءَ شکست داتگ انت نا، ہما جنگانی تہ۔ یا یہ آئی چہ پیسرا بازیں کہ در ملکی اتکگ انت، پرچگال بیتا یا دگہ بیتگ انت، بلوچ وتی جنگ کتگ، بلوچ مڑتگ انت۔ آ وقت ءَ جنگانی بنشت و بنیاد و چنز و گیشتر کمپلیکسٹی نہ بیتا نا، آ جنگانی تہ۔ مرچیگی دور ءِ کمپلیکسٹی انسانی یا سوشل آرگنائزیشن ءِ حساب ءَ سک باز۔ ترا یک جنگے واسطہ، کٹگے واسطہ فقط دل و نہ لوٹی۔ گوں دلا و جنگ کٹت نہ کنے نا۔ ہاں، نا۔ آئی واسطہ ترا آرگنائزیشن اسٹرکچر لوٹی، آئی واسطہ ترا آرمی لوٹی، آئی واسطہ آرمی توکا پدا بعض چیز گیشینگ ما، آئی توکا ترا آرٹلری تا چارگ انت، آئی توکا ترا چارگ انت کہ تئی ریجیمنٹ چے حسابا جوڑ بنت، ریکروٹمنٹ چے حسابا بی، آئی انٹیلیجنس تئی نظام چون انت، کاؤنٹر انٹیلیجنس چون انت، سائبر وارفیئر چون انت، نا، و مرچاں ڈرون و ایدگہ چیز اے آئی اوں پیداک انت جنگانی تو۔ آئی چہ ابید پدا آئی توکا پولیٹیکل آرگنائزیشن چون انت، پولیٹیکل آرگنائزیشن آنی پروفیشنل چون انت، آنی لابی طاقت چکا انت۔ آئی توکا چکا مردم در کیت کہ ڈپلومیسی کت بکنت، انگلش کت بکن، فرینچ کت بکن، چے حساب ءَ تو رپورٹ شائع کت کنے، چے حساب ءَ تو تاریخ ءَ زانے، چے حساب ءَ وتی کیس ءَ ایر کنے۔ اے رنگا نہ انت کہ ہمل و جیئند ءِ دور ءَ، نوری نصیر خان ءِ دور ءَ، چاکر ءِ دور ءَ تو زام زوزا در کپتے، ژپ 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 دشمن ءَ بجن تو بس شکست دات۔ اے جنگ دنیا بدل بیتا۔ نی وہدے ہمائی کہ دنیا کہ بدل بیتا، انڈسٹریلائزیشن رند، انڈسٹریل ریولوشن ءَ چہ رند، برطانیہ کہ بلوچستان یل داتا، بلوچ وتی پادانی سرا بدبختی شی اوشتات نہ کتا بلوچ ءَ۔ اے واسطہ نہ کتا کہ بلوچ ءَ، منی جند ءِ تجزیہ ایش انت، بلوچ ءَ آرگنائزیشنل کیپیسٹی وتی واسطہ جوڑ نہ کتا، انسٹیٹیوشن وتی واسطہ جوڑ نہ کتا، وتی واسطہ پولیٹیکل، مطلب مرچی سیاسی آرگنائزیشنانی چی انت؟ سیاسی آرگنائزیشن ہمینچو مزنیں جلسہ بکناں، ہمینچو مزنیں نام بہ بی، ہمینچو ٹریں آیانی بیان بہ بیت، آنگو بیتکاں یک کمانڈرے نشتت بروتا تاپ دو آیاں کنٹرول کن۔ ہمے حسابا بلوچ کرا، بلوچ پی کے کے، پی کے کے ہما وقتا جوڑ بیتے، منی خیالا بی ایس او چہ کمو رند ترا جوڑ بیتے، بلے پی کے کے پرشت پروش آ وڑے پیدا نہ بیتے، بی ایس او چکا، منی خیالا بی ایس او ہمے رند، ہمینچو رندا پرشت تو وت حسابا نہ زانے کہ چکر دے جڑتا، چکر دے پرشتا، چکر دے جڑتا، پرچا؟ چہ کہ یک آرگنائزیشنل فریم ورک نے کہ یک لیڈرے و دومی لیڈرے ٹرانزیشن چون بی۔ نے اے کانسیپٹ بلوچی توکا نے، یا تو لیڈر تا حیات لیڈر ہیں، یا تو اختلاف تنظیمہ پروش۔ نی ہمے ڈیموکریٹک میچورٹی بلوچ تا نے۔ نی اے وڑی چیزانی سرا وہدے کہ کار بی، آرگنائزیشنل کیپیسٹی دیما رو، ڈیموکریٹک نارمز زاننت کہ یک تنظیمی توکا چون مسئلہ مسائل حل بنت کہ فقط راہ پرشت پروش نبی سیاست تا، تنظیمانی تا نا۔ اے دگہ قوما چہ کمو باز سک کن۔ مثال دیں جارج واشنگٹن سرا تو گپ تے۔ جارج واشنگٹن بعض مخلوق نزاننت۔ او امریکن ریولوشن کمپیئر بیت نہ کن کو بلوچ آزادی، بلے آئی توکا بازیں چیز انچینا کہ منا دوست بنت تو مردم باید آئیں بوانو بچارو۔ کانگریس، کانٹیننٹل کانگریس کہ کئیت، برطانیہ خلاف ڈکلیریشن آف انڈیپینڈنس، منی خیال سالی رند لکھی ہے، کانفلکٹ رند، بلے گوشی ما آزادی لوٹیں، آ درو کاینت، کانگریس ءَ وتی، مطلب، پارلیمنٹ وڑیں چیزے بی، فلیڈلفیا منی خیال ءَ بی، ننداں۔ آ فیصلہ کناں مارا یک آرمی جوڑ کنگی انت۔ گڑا آیاں توکا یک مردمے شو جارج واشنگٹن، جارج واشنگٹن وت سابقہ کرنلے بی برٹش آرمی توکا۔ فرینچ ہمیں جنگ توکا جنگ کناں۔ گڑا شی بے ایشا جنرل کنے، بلی جنگ کن۔ او آ جنرل جوڑ بی تو آ چاری ہر مردما ٹیلنٹ بی آیاں وتی آفیسر کناں کا۔ وہدے کہ جنگ، پدا جنگے بھی چیز درو زر و چکا سالا والنٹیئر ہمیں مردم کہ جنگا چکا سالا تی پابند باں بحیثیت سپاہی، آئی فیصلہ درو سیاسی مردم کنا۔ وہدے کہ برطانیہ دنیا آ وقت یک امپائر چہ یک ٹرے امپائر بھی رو جارج واشنگٹن امپائر، برٹش امپائر شکست داں، پدا رو خاموش بی، پدا وتی کانسٹیٹیوشن ٹائن انت گوشی ما پریزیڈنٹ لوٹی مارا درکار ہے۔ پریزیڈنٹ، گڑا گوشنت، مئے پریزیڈنٹ جارج واشنگٹن ہے، آئی دیما کس نہ اوشتی۔ گڑا یک مردمے جان ایڈمز، آ بھی، آ پدا رندا پریزیڈنٹ بھی، رندا وائس پریزیڈنٹ بھی، پیسرا جارج واشنگٹن ہے۔ گڑا آ کئے کانگریس ءَ گوشی، سینیٹ ءَ کانگریس ءَ گوشی کہ مارا وہ پریزیڈنٹ، مارا وہ لقب ہے کہ ما ریپبلک بادشاہی نظام میں کرا نے، ما his majesty president George Washington گوشیں، یا his highness George Washington گوشیں۔ جارج واشنگٹن کئے تو زان، جارج واشنگٹن بڈے ہکل ہمیں جان ایڈمز ءَ بے عزت کن۔ گوشی، ما انی بادشاہ شکست داتا، نی تو منا دگہ بادشاہ کنے، منا خالی بگو مسٹر پریزیڈنٹ۔ نہ، نی تئی مینٹل لیول سیاسی حسابا ہما بیگ لوٹی کہ تو ہما پولیٹیکل و ڈیموکریٹک آرگنائزیشن ءَ دیما برے، ڈیموکریٹک نارمز ءَ زانے، تو زانے کہ طاقت لمیٹیشن تئی چی ہیں، تو زانے تئی اتھارٹی کجا شروع بی، کجا ہلاس بی، تو زانے تئی اکاؤنٹیبلٹی سسٹم چی ہیں، تو زانے کہ ٹرانزیشن آف پاور آرگنائزیشن ہم تو چون بی، تو زانے کہ اگاں انچی یک کرائسس پیدا بی، آئی تو ڈیبیٹ چون کنے، آئی ریزولوشن چون بی۔ اے بیسکی چیزاں۔ نی بلوچ دنیگا اے وڑیں چیزاں نزاں، ہمے واسطہ لٹ ورگیں۔ آرگنائزیشنل کیپیسٹی نے آرتی پروفائل۔ اے چیز کہ باں، منا یقین ہے بلوچ آزادی کس داشت نہ کن۔ بلوچ یک انچی قومے کہ اے ریجن ءِ توکا، او کرد من زاناں، کرد منی سنگتاں، کرد من دیستگاں، پی کے کے کرد بہ بنت، یا اے دگہ تنظیمانی کرد بہ بنت۔ ہما کہ دل بلوچ ءَ کردانی تہا نی۔ ایشانی ملینانی ملین فنڈ ہیں، ملین ڈالرسانی توکا فنڈ ہیں، ایشانی کیمپ درو عراقی کردستان ہیں۔ ایران ءَ رواں جنگ نہ کناں۔ بس صحیح ہے۔ بلے بلوچ گوں ہمے زنگیں تپنگ ءَ رو جنت تو کئے، رو جنت تو کئے نا۔ ہمودا رو جنگ کن، بازیں بچکاں ہمے جذباتی بنت، گوشی ما آخری نہ تیرا مڑگا تیار ایں گوں دشمنا۔ بلوچ ءَ اے کہ اے جگر کہ بلوچ ءَ ہا، او پٹھان ءَ ہا کہ امریکہ شکست دات۔ اے ریجن ءِ تو کس ءَ اے وڑے ما درو ریجن ءِ درو قومانی تاریخ ونتا کس ءَ نہیں۔ بلے بدبختی ءَ چے جتا، تی آرگنائزیشن کیپیسٹی نہیں، تو گوشا ہما وقت کہ امل جیئند ءَ جنگ کتا، تو چاکر ءَ جنگ کتا، نوری نصیر خان، ہما رنگا مرچی ما جنگ کنا۔ اے رنگا بیت نہ کن۔ دنیا بدلیں، بدل بیتا، گڑا ترا وتی ملٹری آرگنائزیشن، وتی کسیں پولیٹیکل انسٹیٹیوشن ہما رنگا ماڈرنائز کنگی۔ و ہما ماڈرن انسٹیٹیوشن ہے کہ تو طاقت ہمیں بلوچ ءَ مانکا بجاں، گڑا من یقین انت کہ بلوچ دیما کس داشت نہ کہ اماراتی اتکگ انت، پاپولیشن، ایشی انسٹیٹیوشن تو ایشی ادارہ ہیں تو ایشی پولیس درو بلوچ چالا، درو بلوچ نہ ہے، بلے باز یک تعداد بلوچان ہے نا۔ و زی 1970، 80s ہرچی کہ کماشی مردم آ زانا ایشانی کرا شیخ زاید کلنڈی لینڈ کروزر ءَ کتر رہتا۔ مرچی ہمے اتکا ایکسس آف سیسیشنسٹ جوڑ کت کہ داں بلین ڈالر لیبیا، داں بلین ڈالر سوڈان، داں بلین ڈالر دگہ ملکاں کہ یمن ءَ، سعودی یمن ءَ، سعودی خلاف۔ نی اے کہ مطلب دارگ نہ بات، اے آوڑے ایشاں دلو نیم صحیح ہیں عربان تا۔ عرباں ما صحیح ہیں، عربانی بارے ما تاریخ باز ونتا۔ آبے چہ یمنی ہیں کہ یمن عرباں کمو باز ایشاں دل ہستے پہ جنگ میڑ۔ اے دگہ عرب آوڑے جنگجو مخلوق نہ آں۔ بیتکاں پت و پیروک اشانی بیتکاں پیغمبرانی طور اے، ایشاں من نگندا کہ آوڑے جنگ و کانفلکٹ برداشت کناں۔ بلے بلوچ اے رنگا نے، بلوچ ہمیں چیزاں جتا۔ کیپیسٹی نے، آرگنائزیشن نے، پروفیشنلزم نے، نادانی ءَ وتی جتا، وتی نازانتی ءَ جتا۔ اے چیزاں نہ جتا کہ آ بحیثیت قوم یک نالائکی قوم ہے نا۔ یا یک لہتے انچیں چیزاں کہ فرض کن، انچو کہ تو گوشگ ءَ ات کہ نصیر خان نوری دور نہ زہم دور بوتا۔ چہ مرچیگیں بلوچ مرچیگیں دور ءَ نشتہ نا۔ اگاں تو لوٹے کہ منی سیاست، تو لوٹے کہ منی کلچر، تو لوٹے کہ منی مذہب، ہر چیز مرو دمے گپا جنا کہ تو ہر دور واسطہ گڑا ترا ہر دور اپڈیٹ کنگی ہیں۔ اگاں تو مرچیگیں دور ءَ تئی پولیٹیکل سسٹم یا کہ تئی سیاست، تئی پارٹی اگاں اپڈیٹ نہ گڑا آؤٹ ڈیٹڈ ہے نا۔ گڑا آیا تنگسی تک میں آرگنائز نہ بوگ ءِ سبب یا کہ ڈسپلن نہ بوگ ءِ سبب چی آں؟ لیڈرشپ پہ کمزوری ہے یا پالیسی نیست بلوچ کرا؟ نہ، پالیسی ہا۔ پالیسی درستانی کرا نہیں، بلے لاتے مردمانی کرا پالیسی ہا۔ میں جندا، میں سنگتاں بازیں انچی پالیسی آرتاں کہ ایرانی سرا 8 سال ما کار۔ نہ، ما زانت کہ کولیپس بی۔ اگر درو بلوچ اے چیزا اگر یقین نہ کناں، ما زانیں، ما 8 سال پیسرا، 10 سال پیسرا زانت پر وقت والا تمانے مرگا کولیپس بی۔ اے پالیسی، پالیسی ہمشی کہ تو یک چیزے پریڈکٹ کنے کہ اے چیزے بیگی انت، یا وتا تیار کنے ہما چیزے بارے گا کہ بیت کہ اے رنگا بی و تو تیار ہے۔ ما ذہنی و سیاسی حسابا تیار ہیں، بلے آرگنائزیشنل کیپیسٹی حساب ءَ تیار نہیں۔ مثال دیں، ترا یک باز، باز آسانی مثال دیں۔ ٹرمپ گوشی کہ ما رجیم ءَ حملہ کناں، رجیم ءِ سرا، ایران ءَ دور دینا۔ اگاں اے ملٹری کیپیسٹی مہ بیت، اسٹرائک گروپ کہ با ہمے جنگی بیڑا کہ با ہمشانی سرا جہاز لڈتگاں سجیں ہمے یو ایس سینٹرل کمانڈ ءَ ہفت ہشت ریجن ءِ توکا باریں، مئے region U S central command ءِ توکا کئے۔ ہمے ایئرکرافٹ کیریئر مہ بنت تو آبدوز مہ بنت، ایشی بیس مہ بنت، اے مطلب اے کیپیسٹی ہے نا، کیپیسٹی ہے۔ نی آئی ہمینچو will power بہ بی کہ رجیم ءَ ما شکست بدیاں و ہلاس بکناں۔ ہمینچو پالیسی، ہمینچو کانگریس بیائے، سینیٹر بیاینت، گپ بکناں، ٹرمپ ایگزیکٹو لیٹر سائن بکنت، منی آئی دور بدینت، شمارا حکمے، بلے آرمی کرا وہدے کہ کیپیسٹی نے، ہمائی کہ وہ پولیٹیکل ڈیسیژن امپلیمنٹ کنگے، گڑا آ پولیٹیکل ڈیسیژن ابید چا یک گپیا آئی جندے حیثیت و اشت پشت نہ کپی۔ بلوچ ہمے رنگ ہے۔ اگاں بلوچ ہاں اور مردمے کہ ہما کہ پالیسی دئیگا ہم، آیاں انسٹیٹیوشن بلڈنگ نہ کتا کہ ہما پالیسی امپلیمنٹیشن پروسیس ءَ برو۔ سرپد بیتے چے شو؟ آئی امپلیمنٹیشن پروسیس ہما وہد ءَ بی کہ تو وتی سسٹم ءَ ٹہینے، وتی قانون ءَ ٹہینے، مردم آرگنائز کنے، سوج دئے، آیاں وتا وتی لانکا بندے، ہما حالات تو زانے پیدا کن۔ فقط گپاں گوں بلوچستان آزاد بیتوں، بی ایس او آزاد کتگا 1960 ءَ۔ نا؟ آہو۔ نی مسئلہ منی خیالا ہمیش انت کہ ہرچی من گندگ۔ آرگنائزیشنل کیپیسٹی تو ہمیں چیز ما نیست۔ کمی است۔ جی، منتوار آں جمال ناصر صاحب، تئی لک لک منت کہ تو منتوار۔ دراج کشیں وہد دیما زو، تئی باز گپ بو، امید کناں کہ مئے بچاروک ہوں بازیں چیزاں سرپد بوتاں۔ یک بر پدا تئی لک لک منت۔ منتوار۔